السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ شما مرچی شاں گندگے حیرانے کہ چون۔ مرچی اصلا بئیگیں دا سندھی کلچر ڈے۔ مئے جو ہمکاراں، مئے یو سی ایم او یا سندھی اے۔ مارا گوشتگی کہ شما مرچیگیں روچا سندھی کلچر ڈے ءَ ہور بیتے، اجرکے اجرکے بزیرے۔ بلے ما سندھی کلچر ڈے اصلا نہ بنائینگی، ما وتی بلوچی کلچر ءَ ریپریزنٹ کنگے۔ یعنی دل خوش کنگا اجرکے اجرکے زرتا۔ ملائکہ تئی اجرکا پیش دار۔ سجینا اجرکے اجرکے زرتا، بلے ما وتی بلوچی ڈریس گورا کتگا۔ او، وت مئے کلچر بئی، مئے کلچر چی نہ کنا، ما چیا بکنی؟ ما کلی اجرکے اجرکے زرتا، یعنی دلا وش کنی۔ مئے وتی بلوچی ڈریس ان مٹ نی۔ اپروزہ تئی دوچ کجامی؟ ٹلو۔ ٹلو۔ ملائکہ تئی؟ اشی توکا سندھیانی کمو شیشگ مانا نا؟ کسانی لاک ڈاؤن ہے۔ کسانی لاک ڈاؤن ہے۔ ہاں۔ سمیرا تئی کجام دوچی؟ نالانی نال۔ نالانی نال۔ سبا تو دوچ وتی کو پیش دار۔ کٹگے کپ۔ کٹگے کپ۔ وعلیکم السلام۔ حلیمہ اے۔ حلیمہ اپنے کپڑے دکھاؤ فہمیدہ باجی کو۔ ایڑے چے دوچی نام۔ مالک گنوک نہیں۔ عائشہ، عائشہ تو وتی دوچو پیش دار۔ مورت تاکے انی ایلشی نام۔ اے شائستہ باجی گی، شائستہ گد بیچی شوالا ہے، ماشاءاللہ۔ عارف چادری کلر وشنی نا۔ شوالا لگگا۔ منا وتا اے گد گرایا۔ من اشانی دل وش کنگا یک سندھی چادرے سرا کتا۔ منی چادر کلی سندھی ہے۔ گد بلوچی ہیں۔ ما وتی بلوچی کلچر ریپریزنٹ کنی شتر۔ چارا، چارا۔ عائشہ، شیما تو کمی دیما انگو کن۔ عائشہ میک اپ چارا۔ ساجد کندگی شی عائشہ کلی میک اپ۔ ساجد چار۔ ساجد ورکرے نا۔ نی انگو کا۔ شمسل دوچ نامی مرگ پانچ۔ کمل، اپنا یہ دکھاؤ۔ کمل ٹپا ہی گوریں۔ انا کو تئی پش کجامی؟ میری کو۔ میری کو۔ انا یا شالی سرا کتا، اشانی اجرک نہ زرتا گو۔ ہاں، نہ زو۔ نوے ڈاکٹر اشتا اجرک کے زیری، ما اجرک نہ زرتا۔ اشی میں ڈاکٹر اتکا۔ وتا اجرک گونی شنگلی بلوچی گد گریں۔ اے نشتگا ساجد گرا۔ اے پورا سندھی ڈریس ہی اتکا۔ شوالا لگگی۔ جی اے سندھ۔ کلچر ڈے بنائینگی۔ اوشتاتگ بریفنگ ءَ۔ ڈاکٹر اتکا۔ مئے بچکاں یکی ءَ بھی اجرک نہ زرتا۔ آئی ءَ گوشتگاں وانینتگاں کہ اجرک بزیرے مرچیگی روچا۔ ساجد لکھگ نہ کٹی۔ سوبا کہ لکھگا شروع ہی نہ کہ بیگا تا کرکا روگی لوگا ساجد یکوم دو لکھگی۔ اے یوسف ہے، یوسف گبول۔ اے سندھی ہیں۔ نی ابر کن۔ آنے چو۔ نہ تو چو۔ کلچر میں سجے دنیا چھٹی مارا دا لوٹائیں تے کہ رزق کو تے۔ اڑا ادا بگا ہمدا تو کلچر ابھی بنائیں۔ سندھی میں گال کر۔ تے ملائی بنا تے کلچر ڈے۔ ہاں۔ سب کتے ونجن تا؟ سب پریس کلب ونجن تا۔ پریس کلب شام آ روانی نہ رو۔ تو بھی گڑا برو۔ شام ما ویندو۔ اے مئے ورکر ایشی وتی سندھی ڈریس گورا کتگاں جو کہ آئے۔ بحریہ زیادہ تر نندوک سندھی ہیں، مرچی نی مری پوائنٹ رش بھی۔ سجیں کایاں ادا ایشانی کلچر روچ ہیں۔ گا سوب سرے ایک مردم نے۔ رند ترے درو ریلی کشاں گڑا من ہمایاں ویڈیو کناں۔ سیدھا تو غلط ہیں، 8/8/1998، منی پیدائش 1995 ہیں۔ وار اسکول والے غلط کتا، منا کوئی شوق نہیں۔ اسکول والے، منی برات کسان سجاد نا، منا چہ مستر ہیں، ایسی تو کا۔ من آئی چہ کسان۔ پچانو چہ حسابی کسان نہ۔ 28 مئے کدی نے۔ او ملا، تی گوار۔ منی گوار ہے، نن گوار کسان۔ ما شروع بیتگیں چار برات، نی مئے پنچمی گوار ہے، پدا ایک برات ہے، پدا چار گوار، سئے گوار۔ مرچی ملا انٹرویو بیگیں شنی کرا۔ تام کشاں چی؟ کال تو ڈے کاری واپس کیوں مکے؟ تو مک ڈے صحیح ہے۔ NIC سپری کا آواز۔ وہ مان لو، مان لو، بولو، رشی دو کم NIC والی ٹیسٹ کری سب آج۔ مرچی کلی مئے سندھی بائیاں بیچاری۔ پشتا، پشتا، پشتا۔ ایش تا انگورے گروپ اگر۔ پلوشہ وتی جنک گونی۔ ایڈا، ایڈا۔ ما استیں اے پارک آتکگیں نا، اے پارک بھی رشی مرچی سندھیانی کلچر ایں۔ سندھیانی چوک اتکگاں، اشی تا لیب آیا۔ ما بانی ارتا ہمدا شک دا وارینگا۔ بری شمارا پیش دارینا۔ بانی داتکا شکا ورگی، دگہ چک بھی آئے گایا۔ اشی وت پیرے رہائشی ہیں، مرچی آتوار ہیں۔ او بیا، بانی شی دا ورگی نا۔ ایشی چکا رہ بایا۔ ما ادا آرتا بانی شکواری نگا۔ اے شک دو چکانی حوال وئی بانی شو انگو شک ورگا۔ ہلکا ہو گیا تیز کرے۔ جتنا تیز آنا۔ شیدا لاتے چک نشتا شک ورگی نا۔ بنی شو آنگو۔ مرچی مری پوائنٹ و سندھی بھائیاں رش کتا۔ ما درائگ روگیں۔ ہمدا چہ وتی ویلوگ ہلاس کناں۔ امید کناں شمارا مئے مرچی کی ویلوگ دوست بیتا۔ اگر دوست بیتا لائک، شیئر، کمنٹ لازم بکنے۔